لبيڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حضرت سيدنا علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه جو اهو مقام ۽ رتبو آ جو حضور صلي الله عليه وسلم فرمايو، علي تنهنجو مثال حضرت عيسيٰ وانگر آ، جيئن حضرت عيسيٰ جي باري ۾. ٻه ٽولا گمراهه ٿيا ها، جن حضرت عيسيٰ عليه السلام کي عبدالله ۽ رسول الله جي بجاء الله چوڻ شروع ڪيو، اهي به گمراهه ٿي ويا ۽ حضرت عيسيٰ عليه نبينا وعليه السلام کي جن ان جو رتبو حضرت عيسيٰ جو گهٽائڻ شروع ڪيو، معنيٰ ان جو رتبو جيڪو کين الله عطا فرمايو اهو تسليم ڪونه ڪيو. اهي گهٽائڻ وارا به گمراهه ٿي ويا، وڌائڻ وارا به گمراهه ٿي ويا. تنهنجو مثال به حضرت عيسيٰ وانگر ئي آ، جيڪو تنهنجي ڳالهه کي شان کي وڌائيندو، معنيٰ حد کان وڌائي ڇڏيندو، سو به گمراهه ٿيندو، جيڪو حد کان گهٽائيندو، سو به گمراهه ٿيندو. هدايت تي اهو ئي رهندو، جيڪو درميانو رهندو. سبحان الله. اسان وٽ اهي ٻئي ٽولا ملن ٿا. ياد رکو هن دنيا ۾ يا اڳئين دنيا ۾ ڪاميابي انهن ٻنهين کي ڪانه ملندي. ڪاميابي انهن کي ملندي جيڪي صحيح معنيٰ ۾ حضرت علي سائين جي متعلق عقيدو پنهنجو درست رکن ٿا. مڪي شريف ۾ هڪڙو ماڻهو هو، اهو چوندو هو مون کي اڃ ڪانه ٿي لڳي. پوء ڪنهن بزرگ تائين اها ڳالهه پهتي. ان چيو، مان به هن کي ڀلا ڏسان ته هن کي اڃ ڇو ٿي لڳي. هو بزرگ اچي ان سان مليو. ابا ماڻهو چون ٿا توکي اڃ ڪانه ٿي لڳي. چيائين، هائو. ڇو؟ چيس، بس نٿي لڳي. پنهنجي مرضيء سان پاڻي پيان ته ٺيڪ آ، نه ته اڃ لڳندي ناهي مون کي. حڪمت ڪهڙي آ؟ هن عرض ڪيو، قبلا حڪمت هن ۾ ئي آهي ته مان ڪٽو رافضي هوس. حضرت علي سائين جي محبت جي ڳالهه ته مان ڪندو هوس، پر حضور جي صحابن کي باقين کي ڪونه مڃيندو هوس. پوء مون خواب هڪڙو ڏٺو، ان ۾ ڏٺو ته حشرگاهه جو ميدان قائم آ، حوض ڪوثر لڳو پيو آ. حضرت ابوبڪر صديق به موجود آ، حضرت عمر فاروق به موجود آ، حضرت عثمان ذوالنورين به موجود آ، مولا علي به آهن، خود رسول الله صلي الله عليه وسلم به موجود آهن، چونڪه منهنجي اندر ۾ مون دعويٰ مون کي هوندي ته حضرت علي سان مون کي محبت آ، تنهنجي ڪري مان پاڻي پيئڻ جي لاء حضرت ابوبڪر صديق ڏي نه ويس، حضرت امير عمر ڏي به نه ويس، حضرت عثمان ڏي به ڪونه ويس، مان حضرت علي سائين جي طرف ويس ته مولا علي کي مان مڃڻ وارو آهيان، تنهنجي ڪري حضرت علي جي طرف وڃان ته جيئن مون کي پاڻي پيارين. مان سڌو حضرت علي ڪرم الله وجهه الڪريم جي دربار ۾ ويس، مون عرض ڪيو قبلا مان اوهان جو حبدار آهيان، مون کي پاڻي پياريو، اوهان حوض ڪوثر تي بيٺا آهيو. سيدنا علي المرتضيٰ فرمايو، مان توکي پاڻي ڪو نه ڏيندس. مون عرض ڪيو، قبلا ڇو نه ڏيندو؟ پاڻ فرمايو، ان جي لاء توکي پاڻي نه ڏيندس، ڇو ته تون حضرت ابوبڪر صديق سان، امير عمر سان، عثمان ذوالنورين سان محبت ڪو نه رکندو آن، اندر ۾ بغض رکندو آن. عداوت رکيو ويٺو آهين، تنهن جي ڪري توکي پاڻي ڪو نه ملندو. اڄ پاڻي ان کي ئي ملندو جيڪو حضور جي تمام صحابن سان محبت ڪندڙ هوندو. پوء چيسين، پوء مون مان، ظاهر آ حضرت علي کان مون کي پاڻي ڪو نه مليو. مان ٻين جي طرف متوجه ٿيس، مون کي ڪٿان به پاڻي ڪونه مليو، مان سڌو حضور جي دربار ۾ آيس. نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي دربار ۾ عرض ڪيم، يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم! اڄ ٻيو ته ڪير به مون کي پاڻي پيارڻ جي لاء تيار ناهي، پر دنيا جي اندر مان جنهن سان محبت ڪندو هوس حضرت مولا علي، اهو به مون کي پاڻي پيارڻ جي لاء تيار ناهي. نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي عرض ڪيم، يا رسول الله! مولا علي کي مون عرض ڪيو، سائين ڇو نه ٿا پاڻي پياريو؟ پاڻ فرمايو ته تون باقي حضور جي صحابن سان محبت نه ٿو رکين، ابوبڪر صديق سان بغض رکيو ويٺو آن، امير عمر عثمان ذوالنورين سان اندر ۾ عداوت رکيو ويٺو آن، تڏهن توکي پاڻي ڪو نه ٿو ملي. مون حضور عليه السلام کي جڏهن اهو عرض ڪيو، حضور فرمايو. اها حقيقت آ، اڄ توکي پاڻي ڪو نه ملندو، ڇو ته تنهنجي اندر ۾ منهنجي ابوبڪر، عمر، عثمان جي محبت ناهي. پوء مون حضور کي عرض ڪيو، سائين ان جو ڪو تدارڪ آهي، ڪا معافي آهي؟ پاڻ فرمايو، هائو، تون توبه تائب جيڪڏهن ٿيندين ته پوء توکي پاڻي ملندو. اتي مان خواب ۾ ئي توبه تائب ٿيس، معافي مان وڃي ورتي، ان کان بعد ۾ حضور مون کي پاڻي ڏنو، مون پاڻي خواب جي اندر پيتو، بس اهو پاڻيء جو ڍڪ پيتم، ان کان بعد ۾ مون کي سجاڳ ٿي وئي آ، اهو ڏهاڙو اڄ اڄوڪو ڏينهن مون کي ڪڏهن به وري اڃ ڪانه لڳي آ. اڄ به اڃ ڪانهي ڪا ڇو ته مون خواب جي اندر حوض ڪوثر جي پاڻيء مان پاڻي پيتو هو. نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم مون کي پياريو هيو، پر پياريو هيو انهيء انداز ۾، تنهن جي ڪري مان کي مرضي پوي ته پاڻي پيان، نه ته اڃ مون کي لڳندي ئي ڪانهي ڪا. عزيز دوستو! مسلمان ڀائرو! ان واقعي منجهان اها ڳالهه واضح ٿئي ٿي. ته حوض ڪوثر جو پاڻي حضرت علي به ان کي ئي پياريندا جنهن جي اندر ۾ ابوبڪر، عمر، عثمان جي محبت هوندي. سبحان الله. ائين پنهنجي مرضي سان صرف حضرت حيدر ڪرار رضي الله تعالٰي عنه جي نعرن هڻڻ سان ۽ حبداري جي دعويٰ ڪرڻ سان ۽ باقي صحابن سان بغض، عداوت ۽ دشمني رکڻ سان ڪو ماڻهو پنهنجي منهن ويهي نعرا هڻي ۽ سمجهي ته مان ڪو پڪو حبدار آهيان يا حيدري آهيان يا پڪو مان مؤمن آهيان. ايمان ان جي اندر ۾ ايندو جيڪو حضور جي صحابن سان محبت رکي، حضور جي اهل بيت سان محبت ڪري. سبحان الله. صلي الله.